ہسٹری میکر بلوچی۔ دوستاں چہ ساری ءَ درود و سلام و باز منت واراں کہ شما منا ماتی زبان ءِ یا بلوچی زبان ءِ واسطہ یک دو گپ جنگ ءَ ادا خوش آمدید کتا یا ویلکم کتا۔ باز گیش نہ زاناں، بلے ہمے زاناں کہ جب زبان ءِ نام کیت تو آئی ءِ تہا مادری یا ماتی زبان کیت۔ کدی کسے ءَ چو نہ گوشتا کہ پتی زبان۔ ماتی زبان ءِ مقصد ہی ہمشی کہ تو ہما وہدا کہ تو گوکو کنگا بئے یا روان روان کپگا بئے، تو آ مات ءِ ساہگے یا مات ءِ کٹے، ہمائی تئی اولی درسگاہ بیتے۔ تو آئی اولی درسگاہ ءِ تہا تو مات ترا ہما چیزانا امپوز کاں یا ترا ہما چیزانا کہ ترا گوشی، ترا سکین دنت، چاہے آ چاگردی جیڑہانی بارہ بہ بی، چاہے تئی وتی جستے نفسیاتی پہلو بہ بیاں، تو ماتی زبان آئی ءَ سک باز جستے مدد دنت۔ دور نہ رواں، یک کردے اگر من بگوشاں کہ جنین آدمانی ماتی زبانی سرا ءَ، تو افریقہ ءِ قبائل بوتگاں جو 200 یا 300 سال ساریگیں بوتگاں۔ آ وقتا کہ مردے آدمانا ترس بوتا کہ جنین کہ گپ جننتے، گڑا بلکیں بازیں جیڑہ جو استے آ قبیلہ ءَ در بیایاں۔ تو آیاں چون کتا کہ جنین آدمانی دپ ءِ سرا کہ آ جاں کہ گیش گپ جتا، آیانی یک تو بگو قفلے جتا بوتگ۔ آ قفلے جنگ ءِ واسطہ تو کہ آیاں گپ کت مکناں، وتی جیڑہاں گوشت مکناں یا چیزے سرا سٹارٹ یا اگینسٹ در میاینت۔ تو چون بو کہ آ زبان کم کم ءَ، جلدی نہ، کم کم ءَ آیانی زبان افریقہ ءِ آ لینگویج ختم بوان بو۔ پرچہ کہ جنین ہی ما اگاں بچاریں وتی بتلانی تہا، وتی شریں اور خوبصورتیں شاعریانی تہا تو جنین ءَ جو ہما خوبصورتی اور آ نزاکتی کشتا، آ گیش جنین بوتگا۔ او ساریگیں ما گیدی قصہاں چہ بگریں، مہناز من کرا دیما کئے کہ آئی ءَ کہ جب الزام یا بہتان کہ آئی ءِ سرا لگے تو آئی ءِ جو یک پرسپیکٹیو درات کہ آئی ءَ جب احتجاج کو، آ احتجاج انگا گیدی قصہانی توکا استے، ہانی بہ بیتیں یا بانڑی بہ بیتیں۔ بلے ادا کم تنقیدی نگاہ من بچاریں کہ 18 سینچری ءَ چہ لے کر 1980 تک، صحیح، آئی ءَ را ما یک نامے گندیں جنین آدمانی تہا، آئی بانو دشتیاری بیت۔ پدا آئی ءَ رند یک انچیں ارائے یا انچیں ڈارک ایجے کیت کہ اودا ما بلکیں منی کمزوری یا نزوری کہ ما آ بہر نہ ونتگاں کہ ادب ءِ تہا جنین آدم گار بنت۔ تو ما، ما اگر اے بچاریں کہ مئی ڈارک ایرا ما آئی ءَ گوشاں، آئی ءِ توکا کہ جنین آدم ءِ کرد ہی گار بی، ادب ءِ توکا، لبزانک ءِ توکا، و انگا تک زاہدہ رئیسی، چندیں نام مئی کرا جنین آدمانی، مہلب نصیر ءِ، عندلیب ءِ، و نوشین کمبرانی ءِ کہ ایشانی علاوہ اے سجیں بار کوپگ ءَ ہمشاں زرتگاں۔ منی نسبت جو استیں، چو بگوشے کہ یک انچیں ادبی ماحول ءِ تہا گوستا، او مطلب یک فیملی بیک گراؤنڈ ءَ چہ، تو ما اودا گنداں کہ ہمے فیملی بیک گراؤنڈ ءِ تہا ہی منا گوشگ بوتا چہ چیزے مردمانی علاوہ کہ شاعری، لبزانک، شارٹ اسٹوری، لٹریچر آ جنین ءَ چہ پہک ءَ جدا انت۔ بلے کہ ما ہمے کمو سرچ اس کو، سوچت کو، تو رندا مارا خبر کپت کہ ماتی زبان ءِ بنداتی جنین ءِ کنٹا چہ بوتا۔ او آئی ءِ تہا کہ ما گیدی کسہاں گندیں، آئی ءِ رنگ مئے گیدی کسہانی رنگ بار کاینت، آئی ءِ تہا ہم جنین آدمانی مزنیں یک چہ ریولوشنری بوگا یا یک جو استیں یک احتجاجی وتی واسطہ کتا، بلے بوتا۔ بانل دشتیاری ءِ رند، I think آئی ءِ وفات 95 و 94 ءَ بوتا۔ آئی ءِ رند کس ما نہ دیت۔ چہ آئی ءِ رند جنین لیاری ءَ چہ، بلوچ ءَ چہ، بلوچستان ءَ چہ درست ختم بوتاں۔ رند ءَ 2010، 2008 ءِ رند پدا ما یک نامے گندیں، پدا ما دو نام گندیں، پدا ما سے نام گندیں۔ چو اگاں ما بچاریں کہ لیاری ءِ تہا کل قوم دوست، علم دوست درست بوتگاں، بلے ما نہ دیت کہ آ جو یک سیاسی مجلس لگتگاں، آیانی تہا جنین آدمانی یک بہارے بہ بیت۔ تو اے مئی واسطہ یا تو باز بدبختی ایں کہ ما دگہ جنین آدم ءَ آ حساب ءَ نہ داشتہ یا ما جنین آدم ءَ اے چیز سرپد نہ بوتگ کہ واسطہ مرگ ءِ واسطہ باہوٹ۔ تو منی مقصد ادا ماتی زبان ءِ بارو ءَ گپ جنگ ات، بلے کہ ما در اتکاں تو کجا، پرچا کہ منی راستی جنگ۔ نی ما شمئی براتانی و شمئی جو مئی مستراں، مئی استاداں، مئی کماشاں، ما آیاں چہ دستبندی کناں کہ پرچا کہ ما وت دو سے جنکانی جستی چشمدید گواہاں کہ آیانا کہ ہمے شعر و شاعری لکھتا یا شارٹ اسٹوری لکھتا تو آیانی لوگا چہ اے گوشگ بوتا اے گناہ ایں۔ جنیناں نہ لوٹی چشیں گپے جنگ یا جنیناں نہ لوٹی چشیں شاعری کنگ۔ من نزاناں بلکہ شمئی سوسائٹی، بلے منی چپ چاگرد ہمے بوتا۔ من کہ ہما سر چست کتا، من کہ ہما استگا رستگاں 2010 ءَ، نوں من زانتا کہ یک واجہ صبا دشتیاری است کہ آ ماتی زبان ءِ توکا کلاس دنت۔ آئی ءِ پدا دست ءِ ساہگ ءِ سر ءِ چیرا ما باز ہمے جنین دیتاں کہ آ اتکاں و انگت ءَ نام استاں۔ ما آنی ءَ گوشت کناں، ما وت بوتگوں، آئی ءِ رند بھی بڈے کس در اتکا۔ نوں زانگ بوتا کہ اے المی ایں کہ دو کہ اپوزٹ سیکس یا جینڈر مئیگاں، آ جب تک کہ دیما در نیایاں، گوں یک دگر ہمگام نہ بیاں تو ہچی بوت نہ کنت۔ 2010 ءَ رند باز وشبہتی بیتیں کہ من بازیں کتابانی تہا جنینانی نبشتانک گنداں، جنینانی شعر و شاعری گنداں۔ آئی ءِ مزنیں اے آر داد ءِ کتابے منی ہیالا پتن تاکیں انجیر۔ آ ماشاءاللہ سک باز بلائیں یک پیجزانی تہا ایں تو آئی تہا سجیں جنین آدمانی ہی جستے نبشتانک آ کمپائل کتگاں و چاپ و شنگ بوتگاں۔ تو مئی ہمراہداری جے استے ہما وقتا بوت کن کہ شما مارا اسپیس بدئی۔ اسپیس باز وش و وشباتی منی کہ منا اسپیس رستا، انچو منی پیما دگہ ہم زالبول ہستاں کہ آیانا بھی قلم و زبان گونا سک باز دوستی ہستیں۔ امید داریں کہ رندترا آیاں کریٹیکل جو ہستیں آیانی سوچ مہ بیتیں اور پدا آ دیما درت بکناں۔ ما شمئی ہمکوپگ و ہمگام بئیں و ماتی زبان ہست بات و زندگ بات۔ منت وار۔